مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك. صل على النبي وتبسم، ده النبي تبسم وتبسم، ده النبي تبسم. اللهم صل عليه. قلبي المتيم كلما صلى عليك وسلم ذاق السعادة مغرما. يا سيدي يا محمد صلوا عليه شافع الأمة، بذكر الرسول تشحذ الهمة. يا ربي بجاه النبي أزح الغمة، يا ربي بجاه النبي أزح الغمة. قمرون قمرون قمر سيدنا النبي قمرون، وجميل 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 سيدنا النبي وجميل. محمد نبينا بنور هدينا، من مكة حبيبي نور سطع المدينة. من صلى صلاته واتحلى بصفاته، يا بخت اللي في ظله ماشي يشفعله في مماته. صل على محمد السلام عليك يا رسول الله، يا رسول الله. السلام عليك يا حبيبي يا نبي الله، السلام عليك يا رسول الله، السلام عليك يا حبيبي يا نبي الله. اللهم صل على سيدنا و مولانا محمد معدن البطلت سامع معاذرین. ہماری جو مائیں تھی اور ہمارے جو بزرگ تھے، انہوں نے اپنی آغوش میں ہمیں اچھی طرح سمیٹا اور ہمیں تربیت فراہم کی. اس دور کے جو مدارس تھے، اس دور کی جو اصلی دانشگاہیں تھی، اسکول تھے اور مساجد کا نظم تھا، اس نے جو دور گزر رہا ہے اس اعتبار سے یہ بہت سخت ترین دور ہے. سوشل میڈیا کے ذریعے سے اور دیگر ذرائع سے اس قدر ذہنی انتشار اور باہمی افتراق پیدا ہو گیا ہے کہ آنے والی نسل کو سنبھالنا ایک بہت بڑا چیلنج بن گیا ہے. چونکہ لڑائی جو ہے وہ چومکھی ہے اور لڑائی لڑنے والے لوگ جو ہیں وہ بتدریج کمزور ایڈریس کر سکتے ہیں. تو میں محترم ندیم صاحب کو، ان کے برادر محترم کو، اس خاندان کے جملہ افراد کو مبارکباد دیتا ہوں کہ انہوں نے قطع عرضی اس مقصد کے لیے وقف بھی کی اور پھر اس کی تعمیر کا بیڑا بھی اٹھایا. ماشاءاللہ اللہ نے چاہا تو یہاں تعلیم و تعلم کا خوبصورت انتظام ہوگا. اللہ تعالیٰ اس کی برکتیں ان کو دنیا اور آخرت میں عطا فرمائے اور ہم سب لوگوں کو
इनके साथ मुआमिन होना चाहिए, इस कार खैर में शामिल होना चाहिए। इसी तरह हमारे दीगर इदारे जो बन रहे हैं, बिलखुसूस अल्लामा हाशिम साहब जो मरकज़ में इदारा कायम कर रहे हैं साहिवाल में, उसके लिए भी आप उसी तरह दस्तो बाजू बने, ताकि ये इदारे खड़े होंगे तो हम अपनी आने वाली नस्ल। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह। يا ربي بجاه النبي أزح الغمة. قمرون قمرون قمر سيدنا النبي قمرون وجميل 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 سيدنا النبي وجميل. محمد نبينا بنور هدينا، من مكة حبيبي نور سطع المدينة، من صلى صلاته واتحلى بصفاته.